इन इकराम लोगों का रश ये तमाम लोग नवाब साहब की इस्तकबाल के लिए ये मोहम्मद जान मरी और ये आप नाज़रीन किराम देख रहे हैं कि नवाब साहब अपनी गाड़ी के छत पे खड़े हैं شاید زندہ مارے مقامات ہر سبق کے داتا ہمائی اندرہ مافی سرا پانزدہ دوازدہ سال بیتے منا گیرنے کے ما تقریر ہے روشن کتا تو پر ما تقریر نو خیل کارنی چھے بارا تقریر آکنا و تی خیال آتا ہے یا شای خیال شای خیال آج اکر سالا دیر بیتا ما پر سی دنیا کہ شای خواہش چھے اشکو نگلوٹے مزاج و طبیعت جان چھوڑا ہے میں خاطرہ میں سمجھا کہ میں ادات کے ایروشانی میں ہر کسی اما کردارے رولے گوشے آئیں اندرہ
یک مختلف ہیں دائرہ ہے کہ اولا افغانستانا کیمپے نیدا بلوچستانا مختلف ہیں راہا جکار کنی بیرہا جکار کنی وہ جدا خیال ہیں مختلف خیال ہیں مخلوقیا کو کار کنی تو ما دو سیرو شرچی کہ میں سرا گوستا ہمہیا ما سہیا ما وطار چی شکلا گو ما اسی جند جانا گو کی جیڑ گئے تھا چھو کہ ما پر ایدا کیا تکو گندگا بالکل حالات تین ما سمجھ تھا کہ منا دے اسی جندہ رساب دے گی تیاں گو دے ساب ما فاتح کامیاب مرد میں نیا ما شاید روایتی حیثیتا چم کڑو کن گندگا لائخا دے دا نیا کہ ما ہچی نکو تھا یا ما ہچی نکو تھا تو لہذا ما تو تھی صفائی ہے وہ تھی مسافر بند کنو خطا ہم تے لے کے تنی مے دا کی گندا شے چل ہدایت چی کہ دوستانی پیدا کا ظاہر ہے ہم ہدایت تے زیادہ تفصیل لگو لوٹا کی تھا شے یہ وقت احتیاط لوٹی پارے لوٹی نگوشہ لوٹی چھپوشہ لوٹی ہمیں کرزان گئے تھا ما اس تا چیئے برک کو جا چا گو یک دومیا پدا چیئے روشا صحیح با مزاج حالت مقام شعور ہے کار ہے بلوغت ہے برک ہے یک دومیا نزانا کہ ایدہ عادت ہے تقریر و تقریر اشکن گئے جذبات ہے انتہا حمید ہے کہ مچی کنو تقریر کنو گردگ رو یا اسی از علاوہ دے کار استن ہما کارا یک دومی ار چھم پر کی سہی بھی کہے تا سندو دے پندکے پر اکر ورنہ مخلوقہ گیشتر کے ممر شی گندے تھا انسانی مواد نزانہ کی یہ تا کار ہے لیکن ایرگی مواد ہے ہندے کہ بھی کارا گپت مخطی اور اسے بد قسمت یہ قومانی یا اے مچی اے مخلوق لشکر گوشے بیتیا دے مد آئینا پچھنے مندلہ کے چیئے روش منائے دا نزی بیگا کو صحیح بیگا گوڑ یک دومیا صحیح بیتیا رندہ ہمار کے کاری رائی کرے گئے تقریدہ دے دا باہر ضرورت اس نے تقریدہ کہہ کہہ کند چکس میں تقریر کرنی ہے تو ما یقین نانگا بلو چھے مندے یہ ملکے گا دا پانچ سال رہو گا زدندہ نوخے شہر نچائیں سگا شاید نوخے دور آنی کے ورنہ بھی سگا ہر ایک کیشن کے مزاہیں تبدیلی آت کا یہ ملک ہے یہ کل ملک کا نام گیا تبدیلی ہے ظاہر ہے تبدیلی ہے مزاہیں آت کا چرنگ ہے تبدیلی آت کا چھی اپ ہم انگریزی ہے گوشن کے ریسپانڈ کنند مپو نیا یہ رنگ ریسپانسز کہستا ہے یہ رد عمل شاید گوشتنے ہر چھی یہ چھی اپ بھی گئے ہیں مہین ڈولے مردوں میں آکے ہیں کہ ہچ کامیابی ہے ہم میڈلز نیستن خاموش زندے گوازیں تو یہ رنگ ہے بے عمل ہے ہم روایتی پیمانہ سے گندگا تھی کہ ہاں ما چیر اسے وطن آج دیر بھی تھوں چم لکھے تھے تھے ابدانے یا گارے اپ شکر تھوں ہر کچھی آج گندگی نا پیلے ہو ما کتاب کنگا مزای ندامت ہے وقتی دلا ما چھو کتاب کنا شوار چیئے کتاب کنا نہیں پر ایدہ ہمیں محسوس کرنا کہ شوہ مئی بدے عمال تک رخ نہیں ہو شوہ منا آت کیا قبول کرنے گئے یا شوہ یا شوہ ہمیں کر سخیو مراخ دلے کہ آت کیا خاموش خاموش
هرچیه که ما آشتو همان یا بشک دیاده چون کنده بانکو را پذیره گا که بیای ما شوار قبول کنو زیرونه بلا چی مقامی دونو همان یا نندو سلا فیصله کنو تو ما صحیح وشت نخنا که یه شوی میرو سخی دلاوریه بزن سنگی و همیشه یه دی پیمانا لوٹی که ما هرچیه ہو جسی را گیاو منا امتحانا پاس آم و منا تسلیم کسش بیره مردی یسیتا و منا نیجازت کار رای مرسی که شمو دا رای بیتا جاز میدان آتا سڑکا باز نه بلوچستان آبادی باز نه بلوچستان شهر مزاین نه همی کره مخلوقی که گوم بی میکلا کار رای کنگ نه کارا کار پنده بره گیده مطیریل استه تقریر تسلیه شوه صحیح انداز پیمانه نه ما سمجھا ما ایلا آت کرا ما ایلا مرشیات کرد ما کرده مردم ایلات کن که دراج بی تو پیدا گام یش ترین باہر میں که ما دراج ایلا شتگین درا ما دائینا حلمن دا گچا ما ای دلائی که ما باقی سرات کنی سنگتان ده که یبرین گردینو ایلا بیاون پجو شما ہی آرندا شوا مار هر لائق ازان تا از ما هر کاری گره گئی ہیل کسو ما ای پوچا ما ای راست دروگه ما شویده ما ایر کنو ما ایک کریں کارے شوئے کارنے میں کل کارے آیا ہما ہی ہیل لائقا ما آشتو یا نا ہما وندے کے شوہ مار دے گلوٹے تو مرسی چھے اشکنے گلوٹے ایر کا تکھا قبول مار مخنے کے مار ایر گئے ناموس و نیک نامی شہرت نیر ما کریں کارے دست نفس نا صحیح نیا یا غلط نیا اگر زیندہ کمی نے تجربہ سبکی زورتیں دیا عمل اندائینہ سما نئے نا سی زانتے یک آفے اگر شوئے صلاح بھی تقریر مکریر دائینہ اگر بشتے نا اما بجتنگی سنگت سرات کی نا میں غلط کاریاں یا میں کوتاہیاں یا میں وقت مطابقہ وقت صحیح جائزہ نجن گئے ہما کشو بیاروں شماہیاں رندہ فکارے کنگی سنگتانی صلاح وہ ہیں وہ حمد والا ہیں ہر رنگے کے ہستا وہ بڑا تقریرہ دے کوشش کنی کہ تقریرہ باہر دے گی نزانہ ما وقت وقت ایدہ چاپ کوپا گندو ایدہ افغانستانہ کشو ایدہ چاکا مئی جندر نزانہ ترسے کئے احتیاطے کئے یا خامی احساس ورما مخلوق اگر ایرگا ہستے ہیں ای مخلوق دانکو شی کنٹرول دیں طاقت موی ڈسپلن دیں طاقت موی ای کورے امیر گئے کے بازیں آف آ رہے ہیں بڑے نی دے تاری دے کشار دکھا غرق دکھتے ای بے مہارے قوتیں قوم رکر کارن دا زیانی زیادہ دا تینی چون مختلف رخند خواہشات ہے ضرورت ہے پیداوار ہے ملکے گا ہمیں ہی اب ہر کسا چیئے باہر دے گی اگر ایدہ پاکستانی زیند اندرہ تقریر و جلسہ جلوس یک مقام ہے وہ تھی احساس آتا ہے خواہش آتا ہے جذب آتا ہے تسلیہ تو رے کے جوکے میں ایم سمجھا ابتدائے ظاہر داری ہے کار تین جلسہ ختم تقریر ختم و پلا تاڑی جنگ و رو واوا زندہ باد ہو خاموش خاموش شمو دا گرد جارندہ یا اے روشن شوار صلابی کے تقریر چونکہ میں عادت امیر گئے ہندی بیتا رسم تقریر ضرور کنگی یہ میں ہماسی گرم کنگا جانب تقریر ضرور نہیں ہے تقریر جارندہ شامی شفے کے کسی نندی ہما نقشہ اٹھائینی پلینے کا منظم کا متحد کن مقصدیت داخلی
درجه مایچی داویدار علاقه نه کمینه زینده چیار روش دیفه اما این سبکی هرچیه که زورتا هما خاصن دواگو سنگتانو شریخ کس که پدا پرکنتی وان که پانزده سال یا گیشتی سال کسی اگوازن تا اما این از چی فرقی چی زورتا وارتی تو ما افسوسه که ما شویده ما تقریر کنگا ده ما سمجھیتنا که کر حق دار نما خاموشه نرمه چونکه شوامنا قبول کنانا شستگه یک فردی ایسیه تا که ظاهره ملکا قوما بازه مردم من دوستی یوان بحرا دیگه کوشش کنان ارشا زیاده شاید من وا باشا که انتی کلایمکسه که امرگین چوکان کنان ما پدارما سوچان که سنگل داد کرتنا حبیا امیدیا مانیس اما جذبات چو سار تو برف بلکل چپی رو خواب بلتا ہے نرمی سستے ہاتھوں سے مارے سے نزان کا گیر سدن شوا بانی فردہ ناکسینا چو پا جا رہا نگے کوشا کنا شوار چو ما پا جا رہا چی وقت مان که یک دنیا پجارو پجارانگا بود شاید بود کی یہ حال ورا کنو کی نیے حال ور مطلب ہے گا یک دنیا گزارو کر اب کیا وہ شاید ما سمجھا کہ میں یہ زمین یا پادائر کنگا تقریبا جمع نا سی جانتے زمین ہے چی وقت آج مامشی ہے ار کھوڑا پونے ہیں جو آپ میں مخلوق وقت ما یک دوم یا گوئی کے لئے ہما کے مخالفن آئیش یہ پچھے نگاہ ہے کہ چھے مانا ہے کشن تقریبا روشه